یدوے بھارتک پانس ان پڑھ مانن وول کاو گاٹل وزیر اعظم نریندر مودی پنہ لپن لانگ ترت ٹار تو برنگ ون حوالہ بھارتی عوامس مز عالمی ستریک فیکو قرار دن مگر ات ست امس شخص سند خود ساخت بیانات تو تجربات بھارتی عوامس باپت عالمی سترس پہ خندس سپدنک باعث تہ سو زن گو ونکس ہرگاہ ایران امریکہ جنگ کس نتیجس مز بھارتس اندر گیس شارٹیج سپدے اپوزیشن کیو بھارتی عوام سوشل میڈیا پہ طنز کرت مودیس آلو دیوان کہ سہ کرن بھارتی عوامس گٹر گیسچ سمپل ٹیکنالوجی فراہم تاکہ یہ مشکل وقت گژھِ دور یہ پیو او باپت ستس کہ دپان یپر مقبوضہ جوم تو ہند حوالہ تہ مودی حکومت پن بجلی پروجیکٹ باپت اکس نوس منصوبس پہ غور کران امے بھارتک توانائی ہند وزیر منوہر لال کھٹر اکس انٹرویوس مز ونان کہ مودی حکومت کوشش کہ جوم تو ہندین دریاون ہندس آبس یوت نہ تیوت پاکستانس کن وسنس روٹ کرنا تو کوشش امچ یہ کہ ان دریاون ہند خان یی زبردستی جموں پٹھے ہریانہ پنجاب اتر پردیش تو دلہ کن پھرن تاکہ بھارتس آبچ قلت دور سپدن ست نئی پن بجلی پروجیکٹ بناونہ تو دویمہ طرف کر پاکستان تہ تریش تریش اد مبصر ہند ون چونکہ منوہر لال کھٹر پنس گرو فیکو مودی سند پہ پنو یچ حرکژو کن گوڑے سرخین مز روزان آمت تو اوے صدروار غیر فطری بیان تہ پاکستانس خلاف بغض ورتاون ست فیکو معاشرس خوش کرنچ اخ کوشش سو زن گو انسانیتس خلاف دشمنی ورتاون باپت ہرگاہ بھارتی حکومت قدرتی وسائلن ہنزن فطری وطن روٹ کر امہ باپت غیر فطری منصوبہ ورتاوی یہ قدرتس ست جنگ کرنے ست پاکستانس تہ چیلنج یمیک زن حزب دستور پاکستان تہ جواب دنک حق تھاوان تو دویم بھارتی حکومت کی طرف آسمانس چھکنہ واجنہ تھوکہ وسن آخر بھارتی حکومت کسی بتس پہ